خبر ڇو؟ اري منهنجو بيڊ آهي هتي اچي نه پڇڻ لڳا ڄڻ سمهي پيو هئين. تنهنجو بيڊ آ؟ نه ته باقي ڪنهن جو تنهنجو آ؟ چريو اٿئي غلطي اٿئي تون اڪيلو سمهندين. اڙي باقي ڇا سڄي ڳوٺ کي گڏ وٺي سمهان ڇا؟ نه نه بابا مان هتي سمهندس. اڙي ڪري ڇا ٿو مان هتي سمهندس. هن ٻار مون کي ڊپ ٿو ٿئي. ته ڊپ ٿو ٿئي ته منهنجو ڇا وڃئي؟ مان ڪنهن سان ٻيلهه سمهندو ئي ڪونه اڪيلو سمهندو آهيان يار. ٻيلهه جي پوء پرڻيو باقي ڪيئي ٻيلهه نه سمهندو هئين. بابا مون نڪاح نامي ۾ لازمي شرط رکيو هو ته زال مون سان نه سمهندي. منهنجي پيء سان سمهي، منهنجي ڀاء سان سمهي، جنهن سان وڻي سمهي. مون سان نه سمهي، مان اڪيلو سمهندو آهيان. پوء ٻار ڪيئن ڄڻي؟ اهي بلوٽوٿ تي هڪ ٻئي سان ڪنيڪٽ ٿيندا آهيون رات جو ٻارهين کان پوء. هي اسان جي گهر جو مسئلو آهي، اسان سان ضد نه ڪر سمجهي يار. يار گهڻو منهنجو دماغ خراب نه ڪر، مان زال ئي ڪونه ٿو سمهاريان ته توکي تون منهنجي زال کان وڌيڪ سهڻو آهين يار. اڙي بيڊ به منهنجو، گهر به منهنجو، چنبا به مون کي هڻندين. يار هيڏي خدا کي مڃ هي هٿ ٿو ٻڌائي هروڀرو منهنجو بلڊ پريشر به هاء نه ڪر، مان اڳ ئي مريض ماڻهو آهيان، منهنجي ننڊ جو ٽائيم ٿي ويو آهي، ڏسين ٿو ته مان ويهان ئي پهران ٿي رهيو پيو آهيان، منهنجو سمهڻ جو طريقو ئي پنهنجو آهي. خدا جي کان مار پئي مهمان جي عزت ئي نٿو ڪرين. عزت هجيو ته ڪيانو نه. هي مان ڳوٺو سڙي آهيان ته وڃان ٿو تو وٽ مهمان ٿي. نه مون ته نياڻيون موڪليون ته مون ڏي مهمان ٿي اچ، مهمان مون ڏي اچن ئي ڪونه ٿا سال ڏيڍ کان. يار هي ڏس مان پاڻ ئي ڪنهن جي گهر ڪونه ويندو آهيان، تون منهنجي گهر ڇا لاء آيو آهين؟ ڀاء ٿي مون کي سمهڻ ڏي، مون کي ننڊ ٻاهر نٿي اچي ادا. يار هاڻي تون ڪيئن هتان اٿندين هي ڏس. مان ڊڄان ٿو ڙي پڙي آ کوگرا جنريٽر پيو ٿو هلي. اڙي ته اهو ته باپو ڄائي ڄم کان هڻندو آ پوء هاڻي ٿو هڻي ڇا؟ سمهي پيء کان ٻڏي نٿا مرو اهو پيء ته خدا جي مار به اسان کي ته پيء هجي ته بندوق هڻي ماري. ها سائين مڙس هو لاٽون پيء کي بندوق هڻندا پهريان پاڻ کي ته هڻ پرائي پيٽ تي ستو پيو خودڪشي نٿو ڪري ڇڏين. اهو پيء لٿو ڇا خدا جي مار به. لٿو ڪونه سين باقي الله جي نعمت آ اسان کي پاڻهي مليو. پاڻهي مليو نه بابا مان هاڻي ڳالهه ٻڌ ڇڏ مان کي سمهڻ ڏي مان هتي سمهندم. اٿندين ڪونه مان سمجهي ويس ڳالهه مون کي پنهنجو سامان پاڻ کي ئي کڻڻو پوندو. اٿي ادا منهنجو پيٽ خالي ڪر. هي به پهرين ٿو پوان هرو ڀرو جو انهي کان اڳي مان ڪو ٻيو طريقو استعمال ڪيان. تان کي يار منهنجي ننڊ جو ٽائيم ٿيو تان کي من اٿئي ڪو پير مرشد. معنيٰ عزت نٿو ڪرين منهنجي تون. ڙي هجئي ته ڪيائين نه عزت منهنجي ڪير ڪندو آ ڳوٺ ۾ عزت جو مان تنهنجي ڪيان. اسان به نه جو اسان توهان کي هنڌ، ويهاڻا ۽ رليون کٽون توهان کي وڇائي ڏيون. اڙي ته پوء توهان ته اسان جا ناناڻا هيو توهان تي فرض ٿوري نه اسان کي ڏيندؤ. اٿي بابا ٻاهر نڪر ٻاهر نڪر ٻاهر ڏس نڪر ٻاهر ننڊ جو ٽائيم ٿي ويو. ڪري ڇا ٿو؟ خدا جي مار به سال ۾ اهڙو مهمان آيو اٿو توهان جي گهر. اچڻ به ڪونه ڏينداسون سانچو ڏس. اچو اچو منهنجي ننڊ جو ٽائيم ٿي ويو. شاباش شاباش ول تي سمهجانء ول تي. يار الائي ڪٿان ڪٿان سمهڻ سمهڻ ڏي. مان سهي ته مسافر خانو کوليو آهي 30 رپيا کٽ جا وٺندو آهيان. يار خدا کي مڃو يار حالت ڏس. آڱر پري ڪر، اهو دن ناهي. منهنجي آڱر ناهي. خدا جي مار پوي هي ڇا ڪئي؟ وري اچين ڇا؟ ڇا ٿيو؟ اڏي خبر تون ته زال سان گڏ به ناهين سمهندو، پوء منهنجي مٿان ڄنگهه ڇو رکيئي؟ ڄنگهه تنهنجي مٿان ئي ڇا؟ ها ٻيو؟ مان وري زال سمجهي سڌي سئين ٽنگ رکي مانء کڻي. اصل ۾ سڄو ڏينهن نيٽ ورڪ خراب هو، بلوٽوٿ ڪنيڪٽ ئي نه پيو ٿئي. مون سمجهيو الائي پاڻ اچي وئي آهي الائي ڇا، ان ڪري کڻي ٽنگ رکي مانء. توکي لاچار ڪهڙو هتي سمهڻ جو؟